سلام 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 أكل خرنعت عالم كينكم لازم مدباتي تكاتلو أبيوتكم تعنا أبصرحكم ما سالت أي منير نخلاتكم نتوم تبوني تتابعوني شير بمقوات سبسكرايب بمقوات تحبابون هاني لباو مسكانا يبصح بعد نلو معك هزيا متزلكم نوداتن نوالدن تخون بعد بزح تطقمي سبراي حيزكم متزلكم أب جزانا كابزولو نجار بعزيم كل وصايات دالويا ناب أسرار حان أطعمان نخيط مالتي بعد سبراي صار زلني نجار زي كأمام شاي كنفر مالتي حبز قنفر سلسة مانكا خطكانيا مالتي سلسة مانكا قنفر هذا غير لكم مالتي كملني عندنا خبزي خبز أبو السودا خاني كنت مانكا خطكانيا مالتي تمام خاني أبو السودا مالتي نجي زماي نابزة تستجيرة مجمرة زماي كفل حقيقي مالتي نجي رأي شغل خرخي الفلح اللي علو زي كنفرن أبو السودان كأتوئي مالتي نجي اتين لكم طبوق غير سكاب سلايز خون كوفي حقيقي مالتي سكاب كله تي مع زوات اللي نافت ماي مالتي طعم كوفي حقيقي شرخرخ كبلا له طعم سكاب زماي تصلي مصغير مالتي حاجة تحنا خلقتون خلينا قل تحنا نحلقتينا زرقر جيزي تصوري ما ياي وطلنا كم قال حتى خص للزبل أتي تحس أخا حدث لزخونة كم زي هي تحنك قبره إيه دس دبلنا معي مالي ترى لهم تحنكم تي تعال إذن نخلتي مالتي ولا نتعب السودا ولا نتي أنا فتحينكم كتف لحق أدخل آخر أنا من صوري ماي كوين زوات اللي كم سلاز هون خمس جير إز كم مالتي أبدأ بقى شهر خلاص بس بتصبي مالتي نجرا أيوة إيش هذا صخون فلحوا مالتي نجي يا أخلي ساي قبري كأطفيه كزحلو إمانتي كزحل كتسبيه إمانتي حج زحيل اللي يالو كزفو في إمانتي حج زمالتي تلاليه تقحوا تلاليهم كأني ما يوسيخ كان كتفلح أدخل آخر ملس كان سكابت وبدأ مالتي أنا هون كفلح نجي إذا تريالهم كان عاركن زين خدن دلو نجار جيركن عاركن ترمز جيركن أفرج سكاب حدا وحي كتقوم أدخل آخر ملس ولا حنت كوني كمان أدخل آخر ملس نجي زيت خان زلك زيت بجزخن قطين زيت مالتي تجبر على الحجان هاي جنجب الزيت كامل هاي جنجب الزيت عسرة حخر اكتر لهم كاني أكمل تحفل بدعمي تبون جبرنا كريت انت دليهم أكمل تحفل مالتي جدي أرجع كتمان كجهون يأكل الله مالتي هنجي كم بيجريت كمل خاني كريكني مالتي هنجي خاني
ኣጠቃቅሙ ከሪአክን እየ ማለት እዩ እንጂ አብሱርሱር የምትገብራሉ ማለት ነው አብሱርሱሩ ማለት ነው ማዓልታው እንደሕጥዒምክን ጽቡቅ ቅልጢፍክን ለውጥ ክትሪአሉ ማዓልት ትገብራሉ ማለት ነው ለህን ማዓልት ዘይጥዒምክን ካሊ ኣፍታ ዝጠዓመትክን ማለት ነው ከምዚ ጌርክን ማሳጅ ትገብርኦ ብጣዕሚ powerful ዝኾነ ስፕሬዩ ቁልጡፍ ለውጥ ዘርኢ ማለት እዩ ናይ ቅንፍር ዘይት ኣሰራርሓ ቅድሚ ሕጂ ሰሪሐ ነይረ ማለት እዩ ሕጂ ብዘይቱ ዶ ይጢፉ ለውጥ የምፅእ ዋላ ከምዚ ስፕሬይ ብማያ ኣፍሊሕካ እንተልክናኒ እዚ ቁልጡፍ ለውጥ ኣነሪኤሉ ማለት እዩ ብጣዕሚ ቀልጢፉ ክስታይ ዝገበረለይ ኣብ ውሽጢ ክልተ ሰሙን በቃ ቁመቱ ብዙሑ እዚ ናይ ቅድሚትክን ክወፅእ እዩ እዚ ናይ ቅድሚትክን ፉፍ ኣቢሉ ክወፅእ እዩ በቃ ኣብ ውሽጢ ክልተ ሰሙን ማረ በቃ ጨጉርክን ከንውሐ እዩ ማረ በቃ ርኡይ ለውጥ ምሻሎ ሕጂ ኣነ ከዓኒ ዝጠቐመኒ ጥራሕ እየ ዘርእየክን ማለት እዩ ሕጂ ብጣዕሚ ፅቡቅ ዘይቲ እዩ ተጠቀማሉ ህንዳውያን ከምዚኣ ገይረ ጨጉረን ዘንውሓ ከምዚኣ ገይረ ጨጉረን ዝከናኸና ሕጂ ንሕና ኣይፈለጥናየን ፀኒሕና ስጋት ሕጂ ማለት እዩ በር ህዝቢ ዓለም ከምዚኣ እናገበረት እያ ጨጉራ ትከናኸን ሕጂ እዚ ነዋልድ ጥራሕ ዘይኮነ እቲ ማወዳት ከማኒ እዚኣ ቀላል እያ በቃ ልክዕ ከምዚኣ ሻህ ትፈልሐ ማለት እዩ ባዕላ ተሰኽቲታ ባዕላ ትፈልሕ ማለት እዩ ከምዚ ጌርኩም ንስኹም ከዓኒ እዚ ጨጉርኩም በሪሕ ደሎ ይመልሶ እዩ ብጣዕሚ እዩ ዝመልሶ እቲ ማራ መስታል ዝኾነ ዘይኮነስ ትንንእሽተይ ከምዚ ሙት ኢሉ ዘሎ ገለመለ ብጣዕሚ ፉፍ ኣቢሉ ክውፅኦ እዩ ከምዚኣ ጌርኩም ኣፍልሕ ኣቢልኩም ኣብዚኣ ጌርኩም ኣብቲ ሽንቲ ቤትኩም ተቐምጥዋ ንግሆ ገፅኩም ትሕፀቡ ከለኹም ጣዕጣዕ ኣቢልኩም ትኸዱ ብጣዕሚ ለውጢ ከርእየኩም እዩ ተጠቀሙሉ ማለት እዩ ዘይጠቅም ነገር ኣነ ይጠቅም ኢለ ኣይነገርኩም እየ ንዓይ ዝጠቐመኒ ከም ዝጠቅም ዝነግረኩም ማለት እዩ ሕጂ ተጠቀማሉ ብጣዕሚ ፅቡቅ እዩ እንደገና ምሸት ክድቅሳ ከለኽን ማለት እዩ ጨጉርክን ከይሸፈንኩን ኣይትደቅሳ ከይቆነምኩን ከይሸፈንኩን ኣይትደቅሳ ሕጂ እንድሕር ኣትሒዝኩን ኣውዒልክን ስኒ ከማይልክን ኣይትደቅሳ ምክንያቱ ከማይልክን እንድሕር ደቂስክን እቲ ጨጉርና ስለዝደርቕ ስለዝተሓሓዝ ንጎ ክትምሽጥኦ ከለኽን ኣብዛዊ ምሸጥ እየ ምስተርፋ ጨጉርክን ማለት እዩ ከምዚ እንዳኾነ ከዓኒ ክነውሓልክን ለውጢ ከምፀልክን ከዓኒ ክትፅበያ የብልክንን ማለት እዩ ጨጉርካ ክነውሓልካ ተኮይኑ ክትከናኸነለካ ንኸይስበር ንኸይሰባበር ንኸይነቅሲ ክትጥንቀቐሉ ኣለካ ማለት እዩ ሕጂ ከምዚኣ በቃ ዋላ ከምዚኣ ቁንን ኣቢልክን መንቲ ሸፊንክን ክትሓድራ ኣለክን ማለት እዩ ምሸት ንጎ ተፅኢኹም ድሌትኩም ትገብርኦ ማለት እዩ ምሸት ግን ተቆኒኑ መንዲል ተሸፊኑ ክሓደር ኣለዎ ለውጢ ከርእየና ተኮይኑ ክስታይ ክንገብሮ ኣለና ማለት እዩ ንሕና ክንከናኸኖ ኣለና ማለት እዩ ሕጂ ከምዚኣ ጌርክን ተጠቀማ ብጣዕሚ ፅቡቅ ፓወርፉል ዝኾነ ስፕሬይ ተጠቀማሉ ከተመስግናኒ ኢኹም ማለት እዩ ብፍላይ ነዚ ናይ ቅድሚትክን እዚ ክስታይ ውሽጢ ዝኣተወ ብጣዕሚ ክጠቕመክን እዚ ፅፍርክን ክስታይ ከይከውን ግን ንፅፍርካ ክስታይ ገብሮ የፀልሞ እንዲ ነዚ ፅፍርካ ሕጂ ጓንቲ ገበራ ንኸየፀልመልክን ፅፍርክን ጓንቲ ገበራ ፈትን እሞ ክትሪኦ ኢኹም እዚ ፅፍርካ ከምዚ ርስሓት ይደምስሎ ብዙሕ ክስታይ ኣይኮነ ጓንቲ ተገበርክን ፅቡቅ እዩ ማለት እዩ ክትጥቀማሉ ከለኻ እቲ ሽበት ደለክን ከማኒ ሽበት ክስታይ ይገብር ሕብሩ ከምኡ ዓይነት ሕብርቲ
إذا أبى السودان تغنفرن مالتي ولا نشغلنا حبر ولا سلز بلو مالتي تين شبت زلكن كأني صبوا إني شبت كأني كستاي قبل الكمالتي حبرو صبوا يقبرو أقول لك أنا شغل كني أمسح لكن يعني وحلكني بدعم صبوا أي مالتي تتأكملوا كتفوتوا إخن لو ما عندي أبزودينا لنا أبقى تقامي زبركو فيديو حزس كابز متى تشاو